اول سود ءِ جند چیا گوشاں؟ سود گیشی ءَ گوشاں۔ بزاں مثال کے طور پر من تئی کرا لکھ وام زوراں یا ہمے سوال وڑا 5 لکھ وام زوراں، تو منا گوشے ہر ماہ یا بعد کہ تو منا لکھ دیا یا ہر 3 ماہ سرا تو منا لکھ دیا، 10,000 منا زیادہ ہی بدے۔ آہاں نام ءَ مٹھائی کنے شر، حلوا کنے شر، دگہ نامے دیا شر۔ پہ نام ءِ بدل کنگ ءَ حکم بدل نہ بی۔ شریعت ءَ اشی باز مذمت اتکا۔ اللہ رب العالمین بیان فرمانی، فإن لم تفعلوا فأذنوا بحرب من الله ورسوله۔ نو اگاں شما اشی کت نہ کنت، گڑا لانکا بندت گوں اللہ ءَ جنگ کنگ ءَ گوں آئی رسول ءَ۔ اے وعید، اے ترسینگ کہ سود ءِ سرا اتکا، ہچ جاگہ چشیں وعید و چشیں بیمناک اللہ رب العالمین ءَ قرآن مجید تہا بیان نہ کتا۔ یعنی بلاہیں وعیدے اللہ رب العالمین قرآن مجید تہا پہ سود وروک ءِ سرا بیان کنگا انت۔ عبداللہ بن عباس رضی اللہ عنہما بیان فرمانی کہ حکومت ءِ سرا فرض انت کہ سود وروکا توبہ بفرمائی، اگاں توبہ نہ کنت گڑا آئی گردنا بسندیت و دور بکن۔ یعنی سود ءِ ورگ یک بلاہیں جرمے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، الربا 73 بابا وأيسرها مثل أن ينكح الرجل أمه، کہ سود ءِ 37 درجہ اں، 73، 73 دروازگاں، آئی کمترین گناہ، کمترین درجہ ہمشیں کہ توبہ نعوذ باللہ یکے گوں وتی ماتا سانگ و سور بکن۔ یعنی اے سود ءِ کمترین گناہ ایں، یعنی چونیں بلاہیں جرمے اللہ ءِ کرا۔ کہ حدیث ءَ ہستیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، سود ءِ ورگ ءِ یک درہمے چہ زنا ءَ ہم مستریں گناہے، چہ بدکاری ءَ ہم۔ یک درہمے چنچکے؟ 70 و چیزے مئے ملک ءِ کلدارے، ہنونیں حساب ءَ تو بچارے، یعنی یک درہمے سود چہ زنا و بدکاری ءَ ہم اللہ ءِ کرا مستریں جرمے۔ اور حدیث ءَ ہستیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، جابر رضی اللہ عنہ بیان فرمانی کہ اللہ ءِ پیغمبر ءَ لعنت کو سود ءِ زوروک سرا، سود ءِ دیوک سرا، آئی نمشتہ کنوک سرا، آئی گواہانی سرا، اور گوشتی گناہ ءَ درہا برابراں، یعنی درستانی سرا اللہ ءِ لعنت ءِ۔ سود ءِ زوروک، سود ءِ وروک، آئی نمشتہ کنوک، آئی گواہ، اے درستانی سرا اللہ ءِ لعنت۔ اللہ ءِ لعنت ءِ معنی چہ اللہ ءِ رحمتاں شانی سرا دوری بہ بی، آہانی سرا کہ اللہ ءِ رحمت ءِ دوری بی، چی حقداراں؟ اللہ ءِ عذابانی، سختیانی حقداراں۔ اور ہمے وڑا ہستیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، ہر قوم ءِ تہا کہ سود و بدکاری ظاہر بو، گڑا آ اللہ ءِ عذاباں وتی سرا جائز بکنن، یعنی عذاب ءِ منتظر ببن۔ سود ءِ ورگ ہنچیں بلاہیں گناہے، اشتہ ہچ اختلاف نہیں کہ تو منا ہر لکھ ءِ سرا 10,000 زیادہ ہی بدے۔